क्लास नाइन्थ मैथमेटिक्स यूनिट नंबर सिक्स एक्सरसाइज 6.1 के मुंगा क्वेश्चन नंबर सेवन साल को क्वेश्चन नंबर सेवन के बीच एच सी एम एंड एल सी एम ऑफ टू पॉलिनोमियल चिकम पैके स्मॉलेस्ट ही दगा बा एच सी एफ ही दलते मुंगले एच सी एफ रा कड़े दे एक्स प्लस फाइव हाँ और एल सी एम रा कड़े दे टू एक्स क्यू प्लस हाँ 11x2 + 2x − 15 − 15 respectively. दीवी उस दिल तक मुंगला द्वारा मालूम होल दी मुंगला एम मालूम होल दी डिग्री टू यानी क्वाड्रेटिक और मुंगला बी मालूम होल दी आवम सी डिग्री टू दा द्वारा मुंगला मालूम होल दी ए और बी मुंगला पॉलिनोमियल्स मुंगला मालूम होल दी मुंगले एच सी ए पर एच सी एम रहा करे मगर अता सुबह से चलो के चिदा एच सी एफ ते और दा एल सी एम दे ना दे मतलब दा रही चीज पद एल सी एम के दा एच सी एफ आल लड़ी मौजूद ही कोई के पा खबर है ना कज एम दल तता सो को रे नाइन दे नाइन चीज पे फैक्टराइजेशन कम से बराशि 3 क्रॉस 3 और 6 दे देना बस राशि 3 क्रॉस 2 ना दा दी एच सी एफ सरे 3 दे और दा दी एल सी एम सरे 3 दायो 3 शो 2 बिया 3 शो बिया 2 शो दायो कॉमन दे नयो पेर में वास अब दो पात शुदा में वास द एच सी एफ ने द आल लेडी पर एल सी एम के मौजूद है कोई क्या खबर है द एच सी एफ पर द एल सी एम के मौजूद है मतलब दार जी द एल सी एम नार से राशि द एच सी एफ पे डिवाइड कई नु दिस दे कि उस मंगा सको द एल सी एम चिरे द मंगा पर द एच सी एफ बांध डिवाइड को मंगा से चल को मंगा द एल सी एम पर एच सी एफ बांध डिवाइड को सही था हाँ मैं गोरे बता एल सी एम सर 2x³ + 11x² + 2x − 15 और एच सी एफ सर एक्स प्लस 5 दी एक्स लमंग पास के मल्टीप्लाई और कुछ 2x³ तेरा है यो खबर 2 ली गए लेकिन जल्द अब 2 रहा है अबल बाय एक्स स्क्वायर ली को देना बड़ा है 2x³ और चिदा दी से जर ऑप्शन देना बड़ा है 10x² बड़ा है कोई के ना का 11 ना जो 10 लेर कुछ रहा जी 1x² और प्लस 2x − 15 उस दे एक्स लपस की मल्टीप्लाई और कुछ एक्स स्क्वायर तेरा है पर एक्स के शाबाश ना बराशि एक्स स्क्वायर दल तो दावन लिखो जरूरत प्यानी और दा बस राशि पाई पो एक्स दा प्लस माइनस कट पशी 2 − 5 पो −3x और दा −15 दे एक्स ला पसे के मल्टीप्लाई रुक जी −3x तेराश −3 के और दा बराशि −15 دا کټ شو دا ام کټ شو صحیح شو د دې مطلب څه شو مون سره د دې خبره مطلب دا شو چې دا ال سی ام چې کم دی دا ال سی ام دا مون سره سره برابر شو دا د دې دواړو د پروډکټ برابر شو د دې ایکس پلس 1 ایکس پلس 5 ان ٹو 2x² + x − 3 وای ګپی उस मंगा ददी पेक्टराइजेशन को ददी से कहूँ पेक्टराइजेशन मंगा बता ए और बी मालूम हो खां न दा एक्स प्लस फाइव को पखपल जे उली के और दा से दो नंबर जरात हुआ है चिदागे द प्रोडक्ट ना −6 राशि और द प्लस माइनस ने 1 राशि नो 3 2 = 6 और 3 और 2 ने 1 संग राजी 3 − 2 और 3 × −2 नतासो बादा 2x² द दे x पर दे बोली के प्लस 3x − 2x और दा −3 पर खोल दे शो नतासर बराशी दा x प्लस 5 शो दे द्वार ना x कॉमन का
چې ایکس ته کامن کو سبرا شي 2x او 3 د دوار کو سه کامن نشته د دوار نه ماينس 1 به کامن سبګي کامن ماينس 1 به کامن چې سبګي کامن نی چې د کوم ساين یې هغه 1 به کامن کوي کله ته پلس بیا به پلس 1 لیکا او چې کله ماينس 2 لیکنه بیا به دا نه ساين چینج کوي ها دا به څه شي پلس 3 به شي دا وګوره دا به بیا یو شان تر راغی دا به x پلس 5 شي او دا به 2x پلس 3 شي نو دلته به څه پاتې شي x ماینس 1 نو ګوره سر یو پالینامیل به داره دا خو ایچ سی اف دی که نه د ایچ سی اف مطلب څه یي چې په هغه څونه مونږ فیکټرایزیشن وکړو پای کې چې کم کامن وي پوه شوې او بی چې مونږ واخلو نو پای کې به هم دا ایکس پلس 5 پوالو او بل به سره دا والو ګوره اوس د دې دواړو تاسو ایچ سی اف معلوم کړه د او بی چې ایچ سی اف معلوم کړه دینه به سره راځي او د بی ایکس پلس 5 پر راځي کنه واپس چې نه ایچ سی اف مونږ سره سره راځي ایکس پلس 5 او د دې دواړو چې زه ال سی ام واخلم ایکس پلس 5 په یو پیره والی او دا دواړه واپس دې نه بیا د ال سی ام هم راځي پوه شوې نو ګوره تاسو به ایچ سی اف والی دا یو فیکٹر به ایچ سی اف سره والی بیا به ایچ سی اف والی ور سره به دا بل فیکٹر والی دا به سمپل کې دینه به یو ای راشي دینه به بی راشي دا پالینامیل اف ډیگری 2 به په خپل راشي ګور دا ایکس دې دواړو سره ضرب کې دا ایکس دې سره ضرب شي څه به راشي دا به 2x سکوير او چې دې 3 سره ضرب شي 3x پش او دا پایپ چې دې 2x سره ضرب شي نو 10x پش او دا پایپ چې 3 سره ضرب شي دا 15 شي نو ګوره وته دا به راشي 2x سکوير دا 3x پلس 10x 13x پلس 15 نو دا موږ سره ای راغی ډیگری 2 وی نه هایست پاور سره 2 دی دې ته ډیگری 2 وای ها اوس دا دواړه خپل کې ملټیپلای کې دا به راشي x سکوير چې دې ماينس 1 سره ضرب شي ماينس x پش دا به شي پلس 5x او دا 5 چې دې ماينس 1 سره ضرب شي 5 نو دې نه به راشي x سکوير او 5x او ماينس x پلس 4x او ماينس 5 په خپل ځای شي دا بي شو دا پالینامیل اف ډیگری 2 یو پالینامیل شو او دا پالینامیل اف ډیگری 2 موسرا بل پالینامیل شو دې سره ساز کوېسچن چیکن دی اوس شو دا سولف شو وی کې په خبره دا با دا ډیگ کوېسچن نمبر 29 کې وی چې وقار ویشز ټو ډیسټریبیوټ 128 بناناس بناناس سونه دي bananas 128 bananas di and also 176 apples or apples chikam di da sona di 176 equally among certain number of children ide pas mashman ke taksim per distribute kar equally find the highest number of children who can get the fruit in this way نیتا سو د ماشومان تعداد معلوم کې چې هغه ته سیم اماونت اف بناناس اور اپلز دا ملو شي هایست نمبر اف چیلډرن نو موږ باید ایچ سی اف فائنډ کو سو فائنډ کو وی نیډ ټو فائنډ ایچ سی اف نو سی بای فیکټرایزیشن هم کولای شي ایچ سی بای ډیویژن هم کولای شي موږ به بای ډیویژن کو دا لګا سان دی دا به راشي 128 دا به شي 120 8 نو 16 نه 8 لر کا 8 پر راشي او دلته با 6 پات شي نو دینه با 4 راشي ادا بشي 128 48 دلوس پر 2 کی ملٹی پلائی ور کے 2 8 16 2 4 8 اور 1 9 دینه با 2 راشي او 12 نه 9 لر کے نو دا براشي اوس دا 48 راوله بے پوانو کے 32 براشي 16 براشي دا 32 16 دونه 32 مطلب دا چې موږ سره هغه ایچ سی اف د دې سره هغه 16 یعنی مطلب دا ری هایست نمبر اف چیلډرن چې کم دي هایست نمبر اف چیلډرن چې ایته ایکوال اماونت کې بناناز ملو شي او ایکوال اماونت کې اپلز ملو شي نو هغه سونه ری هغه 16 دي دې مطلب دا لري چې لکه کدا بنانا 128 دي نو 128 موږ په 16 ډیوایډ کو نو سره راځي 8 راځي
مطلب دې چې د سولا ماشومان له هر یو ماشوم له با 88 بنانا ورکی سونه 88 بنانا او 176 چې موږ په سولا تقسیم کو نو موږ سره به 11 راشي هر یو ماشوم له با 11 اپلز ورکی نو په دې طریقه سولا ماشومان به موږ سره راشي چې ای ته با 88 بناناس او 11 اپلز ورته ملوشي دا به یو ډیلی لایف اون دی کوېسچن ها